السلام علیکم، تے تساں ݙیہدے بیٹھے ہو یوٹیوب چینل اپݨا وسیب تے میں تہاݙا دوست عبدالغفار۔ اساں بھرا اڄ تہاکوں کجھ سوالات ذیشان روکھڑی دے بارے، لائف یعنی زندگی دے بارے کجھ سوالات بیان کریسوں۔ سوالات بیان کرݨ دے پہلوں ساݙی تہاݙے دوستیں کوں ہمیشہ ریکویسٹ ہوندی ہے کہ ساݙے یوٹیوب چینل اپݨا وسیب کوں لازمی سبسکرائب کریسو۔ اچھا جی، ذیشان روکھڑی سنگرنگ دے پہلوں سٹڈی کریندن، پڑھائی کریندن۔ پڑھائی دے کرݨ دے درمیان جیڑھے ویلے انہاں کوں سنگر بݨݨ دا شوق پیدا تھیا ہے، اس ٹائم انہاں دی عمر ہئی 24 سال۔ 24 سال توں پہلے او اپݨی زندگی دے، یعنی کہ پہلے او ایویں نکمے وغیرہ ودے رہندے ہن، انہیں پڑھائی کریندے ہن۔ پڑھائی کرݨ دے درمیان انہیں کوں ابو جی انہیں، کیونکہ شفاء اللہ خان روکھڑی ہوندے آئے پیو، جو کہ سنگر ہن، آپ خود شفاء اللہ روکھڑی وی آپ خود ہی سنگر ہن۔ اس وجہ توں او سنگنگ جو ہی کریندن، ذیشان روکھڑی بھائی انہاں دی سنگنگ ٻہوں ہی خوش لا کے سݨدے ہن۔ ہمیشہ اوندے نال ودے رہندن، کیونکہ تساں ویڈیو وغیرہ ݙیہدے رہے ہوسو، سنگر ذیشان خان انہیں ہمیشہ نال ودے رہندے ہن۔ اس وجہ توں ذیشان خان روکھڑی کوں سنگنگ دا بڑا ہی شوق تھی ڳئے۔ سنگنگ دے پہلوں انہیں کوں ماں پیو یعنی کہ شفاء اللہ خان روکھڑی ٻہوں ہی ٻہوں ہی کٹیندے ہن۔ اچھا جی، ٻیا ہک اے سوال اے ہے کہ ذیشان روکھڑی دے بھائی کتنے ہن؟ اچھا جی، ذیشان روکھڑی دے بھائی ہن، پنج بھائی ہن۔ شفاء اللہ خان دیر خان روکھڑی دے پنج پتر ہن۔ جیندے وچ ذیشان خان روکھڑی چوتھے نمبر دے وچ ہن۔ اچھا جی، اے ویڈیو اچھی لڳے تاں ساݙے یوٹیوب چینل اپݨا وسیب کوں لازمی سبسکرائب کریسو چا تے مل۔